مروچی تو پلین گورا پچ سرا تو دیر اوشتاتگے او یکوئی سہ چار بیٹسمین پیدا کہ تو آن کم از کم انچو کور داتگے کہ میچ ایزی میچ، سنگل ڈبل ءَ گوں لیب کنے او تقریباً پنج بال مروچی میچ تو بیٹ بوتا درکانی سسٹم ءَ بکن خیالات اظہار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلن چہ پیش ما سنگتانا خاص کر کے پی ایل آرگنائزر و دومی سنگتاں کہ ادا ٹورنامنٹ مینیج کنگا، پی سی بی ءَ درستان مبارکباد دیں کہ ونی ٹورنامنٹ آرگنائز کتا۔ چاہیے چہ پد تو میچ ءِ جست کو تو سے چار سوال کو من کہ کجامی جواب بدیں۔ مئے اوورآل بولنگ سک زبردست ات۔ سنگتاں جوانی بولنگ پیش داشت، لاسٹ اسٹارٹنگ ءَ ہراب نہ بو۔ پرچہ یک اوور یا یک چکا دو چکا لگ کے اوور ہراب نہ، چدو گیش نہ لگی۔ یک اوور صرف مئے لوز گوست کہ یہ تو دو چکا لگے۔ اوورآل ما بچارے زبردستی بولنگ لائن و زبردستی بولنگ پیش داشت بولر۔ دومی نیمگا ما اتکاں بیٹنگ سائیڈ ءَ، ما ایشی سجیں گناہ وتی و ذاکری سرا دیں کہ ما دوئیناں دو اوور ذاکر گوازیں، دو اوور من گوازیں، مئے میچ ہمدا پسے۔ اگر اے درمیان ءَ من و ذاکر ءَ اسٹرائیک روٹیٹ کت بکتیں، اسٹرائیک چینج بکتیں، میچ ءِ کنڈیشن شاید کہ دگرنگے بوتگا۔ بلے اوورآل بچارے آں شریں باز زبردستیں بولنگ پیش داشت شامس، دومی نیمگا اسحاق بلوچ ءَ باز وشیں بولنگ۔